ڇا ڳالهه آهي؟ خير ته آهي؟ ۽ ڀاڄيء جي هٿ ۾ به هٿيار؟ ڪائي اهڙي ڳالهه آهي ڇا ڀاء؟ واهه ادا واهه، خبر هوندي به پڇا ٿو ڪرين ته ڇا ڳالهه آهي؟ شيردل، ڀائر ته عزتن جا محافظ هوندا آهن، پر تون ته حد پار ڪري ڇڏي آهي. ادا، تو تي ته بابا جي پڳ هئي، پر تو بابا جي پڳ جي عزت به نه رکي. بشير، هي تون ڇا ٿو چئين؟ مان تنهنجي ڳالهه سمجهي ڪونه. کولي ٻڌاء ڀاء، کولي ٻڌاء. خبردار، تون انجان نه ٿي. جڏهن مان گهر ۾ اڪيلي هيس ته تون پنهنجي بي حيائيء جون سڀ حدون لتاڙي ڇڏيون. منهنجي عزت ۾ هٿ وڌئي ۽ جڏهن مان انڪار ڪيو ته ڪهاڙي کڻي مارين پيو. جي اگر بشير نه اچي ها ته تون منهنجي عزت لٽي ڇڏين ها. ڪوڙا! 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 ڀاڄائي، اهو تون ڇا پئي چوين؟ ڀاڄائي ته ماء جي برابر هوندي آهي، پر تون ته هڪ منحوس نڪتي آن. چڱا سچ چوندا آهن، عورت شيطان جو ٻيو روپ آهي، ٻيو روپ آهي. ڀاء، تون ته منهنجي ڳالهه سمجهه، خدا جي واسطي تون ته منهنجي ڳالهه سمجهه ڀاء، تون ته منهنجي ابي ڄايو آهين، ڇا تو منهنجي ماء جي ٿڃ ناهي پيتي جو تون مون کي سمجهي نٿو سمجهين؟ نه نه، منهنجي گهر واري ڪڏهن به ڪوڙ نٿي هڻي سگهي. مان اهو ڪڏهن به غلط ڪم نٿو ڪري سگهان. نه ڀاء نه. اگر جيڪڏهن توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته پوء هلاء گولي، هلاء، هلاء گولي، ٺار، اندر جي باهه ٺار، مان چوان ٿو، هلاء، هلاء گولي ڀاء، هلاء. تو جهڙي ڀاء کان کٽ خالي ڀليا.